Exacto, nem vou falar. Ah, iluminando agora. Se quis a derrear tua. Je mon petit frère. Ah, tu joues avec lui le foot? Non, pas avec lui, avec mon grand frère. Ah, je croyais que celui-là que tu joues avec. Avec toi, avec two, avec three, avec four. Un, deux, trois. Quatre rings, ring. Allez, c'est lui, c'est lui. T'as posé une question, moi je n'ai rien pour poser. Allez, c'est lui, c'est lui. T'es un homme, je suis un homme. Zalami. Allez, c'est lui. Je m'appelle Youssef. Je m'appelle Youssef. Non, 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 non. 11 ans. Je te le baba. Non, Abouk Ammi Bikou. Ton papa est. Mon oncle. Allez, sur le oncle. Ton papa est mon oncle. Quoi? Je n'ai rien compris. Je n'ai rien du tout compris. Ah, tu sais parler en arabe, mais un peu de français? Moi je parle rien. ما بيعرف يعني بيعرف عربي؟ بلا بيفهم عربي شوي. ما اللي هو اللي بيحكي عربي اكثر من فرنسي. هلا قال له انا بحكي قليل فرنسي. وين عدي اللي بدي نحكي مع عدي؟ هذا مين؟ حكي لعدي اوكي لعدي. وين تون فرير عدي؟ عربي هلا وين ابوك وين ابوك ايه وينك سمعان مكتبة الشاميل اخذت تشاوي سمعانا اسمع هاي وحده شاميه جوزت شاوي عجانا يما بابا لفا يما بابا اجا ويما قالت لهم اذا بتحكوا شامي قالت لهم اذا بتقولوا ماما وبابا عم تسمعني ولا لا؟ ما بفهم عليك قالت لهم وينك؟ قالت لهم اذا بتحكوني ماما وبابا قدام رفقاتي لكم حلواني معينه يا همام هاي اسمعي ما بفهم عربي ترابك حكي فرنسي لا ماني شاطر بالفرنسي انا راح علقي والعجان بابا تاكل؟ لا رمولا ايه يلا انا سعيد ركز معي اسمع قامت هاي قدام رفقاتها المرأة قالت لهم انا اولادي صاروا بيحكوا شامي ومدري شو قالوا لها مستحيل جابتهم قدام النسوان دردغوا لها بالشامي قام اجى ابوها من الشغل اجوا لعند طارين ماما قالت له شو بكون؟ قالوا له بابا لفا ايه اي عجالك حكوا فرنسي بالاخير حكى عربي